۾ توهان کي خبر آهي ته متان معنيٰ هي ڄڻي ماء موڪارو دائيء جو. ڄڻي ماء موڪارو دائيء جو هي به پٽ گهوٽ ٿيو آهي. پوء پاسا ڪئي وڃو دائي. اچو اچو هلي بابا. ايندو مان اڃا. هليا هليا مان پئي او با. هڪڙو چڪر رڳو اڃا ڏنو، پوء ڀلي نه ڄاڻي اڄ ته اچي. اچ رڳو اچ پيو. هليا هليا. ها، هو ٿوري مان ٿورو پرچائڻ هاڻ ٿو. تون ائين ٿي چاهي، مون ته هيٺ اٿئي، ماڻهو جڏهن ڪي تون به اپڪاري اٿئي. نه روئندي نه اهو ته توهان چوندس. هلو ويو، مان موٽي آيس. ڊائلاگ آ نه. ڊائلاگ چئو. ڊائلاگ آ نه. چئو چئو. اڄڪلهه الائي ڪهڙا ڪم ٿا ڪن. موٽي ٿو وري وري موٽي ٿو. هن کي ڇڏي اندر ويهندي مان موٽي ٿو. ڊائلاگ هتي هڪڙو لفظ گيپ. واهه. ڇو ڇا ٿي وري؟ ڇو ٻاهر نڪري آئين؟ واهه. وڃي وڃي هتي ڏسي ٿي هيئن. هٿ تي ويهي مون کي ڏسي ٿي. ٻڌو اهو فرنٽ ۾. اڃا ته پاڻ فرنٽ ۾ ها اهو چئو. تڪڙ ۾ ڪرندو اچجان. ڪرندو ايندو اهو. ڪڏهن ويهي اکيون ڳاڙهيون ڪري مون کي ڏسي لائي پئي چدر چدر. هتي تڪڙ ۾ چئي ٿو نه. اري ابا لاهيندي نه. لکيل آ رڳو مون کي گيپ ڏنو آ لکيل آ. ابا لاهيندي نه. جڏهن کٽ تي ويهندي ته سينڊل ته لاهيندي نه. ها پوء مون کي اکيون ڳاڙهيون ڪري ڏسي اسان نوان ماڻهو ڊپ ٿو ٿئي. اڙي هاڻ ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ، هڪ ته ويئي، هاڻي ٻيء کان به تون ڊڄندين ته ڪم ڪيئن هلندو؟ هاڻ هيئن ڪر. ايڏو لائوڊلي نه چئو، ايڏو لائوڊلي نه وڃ. تون سمجهه نه، هاڻ اتي سيٽ ٿي ويندي. اڙي اڙي نڀاڳا ڳالهه ٻڌ، هڪ ته ويئي، هاڻي ٻي به وڃائيندين ڇا؟ منهنجو چيو ڪر، اچ مان توکي ڇڏي ٿو اچان. هلي آ، هلي آ، اچ همت ڪر. تون وڃ بس، تون وڃ. تون وڃ، مان ڀؤ نه ٿئي. ائين وري به بيهن. اري آء هل. آئي.